الله عليك دا پس بوچوس اک دل منون داگ دار چون اینا یا محمد آرمیون اللہ صلی غمن اندر چوک غم خار نونوی اینا یا محمد آرسول یا اللہ صلی اللہ علیہ وسلم صدر کو تحت جتنی ذاتی پاکن مدر کو تحب چون گفتار چون گوی آشک خدا مدحا رویس وچن یلی شعبون انحار چون اللہ صلی اللہ علیہ وسلم Многие справились. Мышу кади аси Нозуку гуалаба Агмяню шики яли Говти ман якбар чон Аллах саллал دکلایون چوما دشوا چوما اللہ صلی اللہ علیہ وسلم پیوان چوما یاد چونی رتانو سوی کوئی مز یار چون اللہ صلی اللہ علیہ وسلم یہ کمی کوئی